بس، بس، باز بو۔ انگا ملبہ ہستی باز ہاں۔ باندا نئے کہ سارے سجے کارا مرچی تو کنے، اگر الیکشن 15 روچ ہستے۔ آؤ، برے۔ مرچی مسیت چون؟ الیکشن ہے، دور الیکشن ہے بابا۔ اچھا۔ خوش یار، چیے؟ واجہ میتے بوتا۔ کجا؟ ہما موچی، موچی ءِ زاگ مرتا، اسٹاپ ءِ موچی ہے نا۔ کجا موچی؟ ہما موچی نے چپل دوچی۔ ہاں، مو زانی چپل دوچی۔ ہاں۔ کجا موچی؟ چی بوتا؟ اسٹاپ۔ ابا تو سب چی بوتا؟ کرنٹ آ گتا، کرنٹ۔ پاڑے بجلی کرنٹ چون گے؟ جنازہ کدی؟ واجہ جنازہ انو بیگی تا رہگی، رہگی نہ۔ برے ہم گڑا شما دیت کر۔ وعلیکم السلام۔ دعا کن۔ ابا دپنانگا بات دعا کن۔ کس کے میت؟ ماتگو، ماتگو پہلا۔ ماتگو۔ ماتگو۔ ماتگو پہلا۔ شما چی کنگائی؟ میت تا قبرستان برے۔ قبرستان برے گن۔ ارے نشستنگا۔ کستی وجہ؟ آپ نے ہر گاڑی والا را گوشتا، ہر گاڑی والا انگا نے اپتا آپ کار گیا۔ استاد ہمیں موقع ہے، پادا۔ Oh no! براسا ابرا اشکینے، 5 سال نشتگ انگا میں پاڑے آپ نیستے۔ شما منا ووٹ بدے، شما ما سجے چیز دئیں۔ 5 سال بھی میں پاڑے آپ نیستے، شما منا ووٹ بدے، شما گلی نا ما سیمپول بنائی نہیں۔ اے میت زانا الیکشن جاگہ چی؟ شما اتکے دا تقریر کنگے، مارا ووٹ بدے، شمارا ما آپ دیں، سجے چیز دیں۔ اے دا میت۔ شما اندر شر پورا استاد کے جاب کنگے۔ بے شرم بجنے۔ کس ترا نچارگے تو سلام دے گئے۔ مرچی اے نچارگے، کٹگا بعد ما ایشاں نچار۔ وعلیکم سلام۔ وشے جوڑ کی زاگ با گوشتا، کہ تو پیٹ کمی ہے۔ یہ خیر ہے؟ شکر اللہ۔ شکر، شکر، ماشاءاللہ۔ اوٹا تیرا دے کو۔ واجہ ترا ہی دئی۔ واجہ ما اوٹا ترا دئی۔ اوٹ پکا تئی ہے، یہ کہلا ہے قسم اوٹ تئی ہے۔ ہاں، بس۔ السلام علیکم۔ اوٹا کیرا دے گئے تو؟ منی اوٹ؟ ہاں۔ منی اوٹ تئی ہے۔ منی اوٹ تئی ہے؟ ہاں۔ ہر وعدہ میں شمے گنا کرتا، میں پورا ہی کنی۔ آؤ۔ آؤ۔ ہم تم دونوں راج کریں گے، باقی سب فریاد کریں گے۔ ہم تم دونوں راج کریں گے، باقی سب فریاد کریں گے، باقی سب فریاد کریں گے۔ من شمے لوگ لوگ آپ پجار نی، اور شمے گلیاں نا سنگے مرمر کنی۔ سنگے مرمر مہنگا ہے۔ اوٹا بادی پلا۔ اچھا، گڑا من شمے جو ہستے نا، لوگاں بھی بنائی نہیں دے۔ ہاں، لوگاں بھی بنائی نہیں دے۔ اوٹ کے؟ کیرا داتا اڑے؟ ہاں، ووٹ ترا داتا۔ منا داتا؟ آؤ۔ اے چڑے؟ ابو، اللہ، ابو، اللہ۔ آیا مارا دھکا دا، اشاں مارا لگت مشت کو۔ دوا بی بی عوام ہے۔ اللہ۔